می‌رسد نان شب ما از نوای فاطمه. آمدیم اصلاً بر این دنیا برای فاطمه. مدح او را، به، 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 به. مدح او را باید از پیغمبر و حیدر شنید. منه یوخ، بورادا خانیما بیر گؤزل احسن دئنن. مدح او را باید از پیغمبر و حیدر شنید، ما کجا و گفتن از حال و هوای. مدح او را باید از الله حاجی ممد آینوایی‌یه ده رحمت ائله‌سین. مدح او را باید از پیغمبر و حیدر شنید، ما کجا و گفتن از حال و هوای فاطمه. بو بیر دنه‌نی دونیایا وئرمرم. واللهی، بونو گئت وصیت ائله، کفنین اوستونده یازسینلار. دونیایا دَیر، آ سید هادی آقا، آی سادات مجلس. آمما بو فاطمه دئمه‌یین گرک هامیسی ایله فرق ائله‌یه. آی آخ، آدیوا قوربان زهرام. حک شده، حک شده با خد حیدر روی درهای بهشت. تشویق ایسته‌ییرم ها. حک شده با خد حیدر روی درهای بهشت. اولویت هست اینجا با گدای. چشم، چشم، تکرار ائله‌ییم، چشم، چشم، چشم. آخ، آخ، حک شده با خد حیدر روی درهای بهشت. آ سید شجاع، سادات مجلس، حک شده با خد حیدر روی درهای بهشت. اولویت هست اینجا با گدای فاطمه. صاحب عزا امام زمان آقادی. جناب آقای میکاییل‌زاده، گؤر نه گؤزل یازیب. خادمین هیئت اینجا شده صحن بهشت. خادمین هیئت اینجا شده صحن بهشت. آمده مهدی امامت بر عزای فاطمه. جان. بلی، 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 بلی. قوربان اولوم سنه. به، به، به. جناب حشمتی عزیز، خادمین هیئت، خادمین هیئت، هیئتین آدیدیر دا، هیئت اهل بیت. خادمین اهل بیت اینجا شده صحن بهشت. خادمین اهل بیت، اینجا شده صحن بهشت، آمده مهدی امامت بر عزای فاطمه. هی، هی، من بو جلالیم، من بو جلال و شوکتی زهرادان آلمیشام. مجد و شکوه و عزتیم زهرادان آلمیشام. آماده اول، بیر نئچه جمله بوندان اوخویوم ان‌شاءالله. بیر روضه ایله ان‌شاءالله سعی ائله‌یه‌جه‌یم کی، حالا بیزیم معمولاً رسمیمیزدیر ختم مجلسده گئدک ابوالفضل قاپیسینا. بو گونلری خانیمین اؤزونو ده دعوت ائله‌یه‌جه‌ییک بو مجلسه. گر عاشق عاشق اولسا، تاپار عشقین آریده. دونیایا دَیر، قولاق آس. گر عاشق عاشق اولسا، تاپار عشقین آریده. عاشق قاییتماز عشق یولوندان فشارده. بونا باخ. گؤردوم ووروبلار قارا علم رهگذارده. یولدا نشان هیئتی زهرادان آلمیشام. زهرا عنایتینده‌دیر عشقین عبارتی. مین دم وئرر مسیحه بونون بیر عنایتی. بونا باخ، ذکر ائیله فاطمه آدین، آچ باب جنتی، سسله کلید جنتی، زهرادان آلمیشام. زهرانین عشقی، عشق علی، عشق نابی‌دیر. تسبیح و ذکر فاطمه ام الثوابی‌دیر. زهرا دیلا، به، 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 به. زهرا دیلا ذکر و دعا مستجابی‌دیر. حقه گؤزل عبادتی زهرادان آلمیشام. آفاقا ناز ائدر دئسه‌لر نوکر عاشقه. نوکر مدال عشقی‌دیر، نوکر مدال عشقی‌دیر، نه زیور عاشقه. نوکر دئسه‌لر، خانیم، بونو قبول ائله‌سه، دونیالارجان ارزشی وار.